قال تعالى: وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون۔ اللہ سبحانہ و تعالی درمیان قرآن کریم ءَ روچگ آیتاں، اے آیت گوشی: وإذا سألك عبادي عني، من بندہ یا محمد ہر بہ جست کنن، اللہ سبحانہ و تعالی منی بارہ ءَ جست کنن، بگوش یا محمد، اللہ نزدیک ایں، گوں شمئے دعایاں پریاتاں اشکنگ ایں، شمئے دعایا طلب ءَ لوٹگ ءَ اللہ سبحانہ و تعالی استجابہ کن، شمئے حاجتاں پورا کن۔ دعا بلوٹے، پریات بکنے، تو روچگ، تو روچگ ءَ مسلمان، ترا مزنیں نصیبے ہستیں چہ اللہ استجابت ءَ، تی دعا و ترا محروم مکن۔ إن للصائم دعوة مستجابة لا ترد عند فطره۔ گوشی روچگ، ہما مردم روچگے آیا یک دعای مقبولی ہستے، واپس نبی، خاصتاً ہمے وقتی دبوج وقتا۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم: ثلاثة لا ترد دعوتهم، سئے نفر آیان دعا پریات واپس نبن اللہ کرا۔ الإمام العادل، ہما حاکمی ببی، عادلین ببی، اللہ ترسی ببی، وت رعیتا، وت قوما، وت شعبا برابر معاملت کن۔ رندا دومی، والصائم حين يفطر، ہما مردم روچگیں، آئی دعا قبولیں، چہ ہما وہدی دبوجی بکن۔ ودعوة المظلوم، مظلومیں مردمی ظلم بکن آئی سرا، شی دعا بلوٹی چہ اللہ سبحانہ و تعالی، شی دعایا قبول کن، آزمان بارسینی تی، گوشی منا قسمیں، منی عزتا، منی جلالا تی دعا استجابہ کنوں۔ فما شما روچگیں وتی دعا پریات اللہ نیمگا بکنیں، و خاصتاً دبوج وقتا دعا گیشتر ببی، یہ ساعت دعا شرتر قبول بی۔ اللہ سبحانہ و تعالی بازیں وت بندہ چہ دوزدہا نجات دا یہ ساعتا۔ و لہتے خاصیں دعا ہست یہ ساعت ہاں شرتریں، یعنی یہ دعایاں بگوشے، رندا انشاءاللہ شمئے واسطے بیان کنوں۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم۔